اے تکو ہن اساں پہنچی آئے ہاں سردا وچ۔ تے السلام علیکم ناظرین، ابرار احمد اپنی نگری چینل تھوں۔ تے اج اساں موجود ہاں کوٹلی آزاد کشمیر نا علاقہ، تقریباً 10، 15 کلومیٹر اوپر ہے اے سردا جگہ نا۔ تے اے جیڑی اے روڈ ہے جیڑی اے تتا پانی جانی ہے، تے او نکیال روڈ ہے جی۔ تے اساں جیڑا نا اس وقت سردا کھلتے ہوئے ہاں۔ تے سردا نیاں تساں کی جیڑا نا بقایا لوکیشن وی دسنے آں۔ کوٹلی ہے جیڑی او ساڑے پیراں تھلے وے۔ تے اچھو جلاں تساں کی جیڑا نا، پیراں تھلے مطلب ہے بھئی جیڑا نا اتنی اچی جگہ وچ جیڑا نا سارا شہر ہے جیڑا او کوٹلی نا نیچے ہے۔ تے تساں کی دس، اے جیڑا پل ہے، اے تتا پانی جیڑا نویں روڈ تیار ہوئی وی ہے جیڑی، او پل وی ہے، اور نیچے ٹھڈا پانی جانا وے۔ اے پانی ہے جیڑا اے اچھنا وے، اے دریائے پونچھ اسی آخنے نا۔ تے اے وی تکو اس طرح جیڑا تساں کی جیڑا نظارہ کرانے آں۔ تے اس کی تساں تھوڑا جیہا کلوز کری تے وی دسو انہاں کی۔ تے اے جلے اساں کی جیڑا نا بقایا ویو ہے جیڑا نا اساں ہور تھوڑی جی اچی جگہ ہے اتھے جلے آں۔ اے چھوٹی جی ٹورسٹ پوائنٹ ہے جیڑا نا جتھے بہن کھلے ن اور اتھے او بھائی ہور وی بیٹھے ہوئے ن، ماڑا فوٹو شوٹو وی چھکنے ن۔ تے اتھے جلے آں تے تساں کی نیچے آلا نظارہ دسنے آں، او وی تکو۔ جی دوستو، سنگیو بیلیو، تے اے میں جیکی بائی سی وی جیڑا نا پیراں نے تھلے، تے واقعی جیڑا نا پیراں نے تھلے آئی گیا۔ اساں اتنی اچی جا پر آں بھئی، اے پورا کوٹلی ہے جیڑا، اے تکو وی جیڑا نا، اساں جیڑا نا اتنی اچائی پر آں وی کوٹلی پورا جیڑا نا نیچے ہے۔ او پار ہے جیڑا نا او اڈا وے گڈیاں نا جیڑا، کلوز کری تے دسو جی۔ لاری اڈا جیڑا نا او پار ہے، اور اس تو علاوہ اے شہر ہے کوٹلی نا، مین روڈ وی ہے او پار، اور جیڑی بڑی اے درسگاہ ہے جس کی آنے ن گلہار شریف، او وی اتھوں جیڑا نا نظارہ دسی رہیا، او تے جیڑا نا کافی دور ہے۔ تے تساں کی جیڑا نا بقایا اے نیچے جیڑا نا اس جگہ کی تھلیر کالونی آخنے ن، تے اے وی جیڑا نا اتھے پارک ہے نیچے۔ تے اس وقت جیڑا نا کافی دھپ ہے، جس نی وجہ اتھوں جیڑا نا پارک ہے تے کوئی بندہ وی نہیں ہونا، نہیں تے تساں کی جیڑا نا او وی دساں ہر۔ لیکن اے دسی سکنے آں وی جیڑا نا پانی بڑا ٹھڈے۔ تے او جے تکنے اساں تے اسی ہتھ لانا پیسی پانیاں کی۔ جی ناظرین، تے ساڑے نال اک بھائی ہور موجود ہن جیڑے اساں کی تھوڑا جیہا آگاہ کرسن اس، اے جیڑے اساں کی روڈاں دسی رہیاں نے اس نے متعلق اے کوئی جاننے ن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اپنا پیارا جیہا ناں؟ ابرار احمد۔ میں وی ابرار ہاں۔ یس۔ تے اے دسو وی جیڑا نا اساں کی تھوڑی جی معلومات دیو، اے جیڑا پل ہے، جی جی۔ تے اے روڈ جیڑی ہے نا پار کدھر جانی ہے؟ اے وایا تتا پانی، ٹھیک ہے۔ عباس پور، ہجیرہ، راولا کوٹ، فاروق کوٹہ کے علاقوں کو ٹچ کر رہی ہے۔ تے جیڑی او ہے؟ اے روڈ جیڑی ہے پلندری، ٹھیک۔ سرسا، سرساوا، کھوئی رٹ اور بیٹھک بلوچ، راولا کوٹ اور پلندری۔ ٹھیک، اے رستہ ہے؟ جی جی، ہاں، یہ ہے۔ اے رستہ ہے؟ جی جی، یہ رستہ ہے۔ ٹھیک ہے۔ تے تساں کیا کچھ کم کرنے ہو؟ میں ایک جرنلسٹ بھی ہاں۔ ماشاءاللہ جی۔ جی جی۔ اچھی بات ہے۔ پورا نام جیڑا میں استعمال کرنے ہاں اوور آل، او راجہ ابرار احمد خان بگیال ہے۔ ٹھیک۔ جی جی۔ تے ادھر کدھر آئے سو، کیا کچھ کرنے واسطے آئے سو؟ ماڑے بھانجے نی شادی سی۔ ٹھیک ہے۔ نکیال۔ تے برات نال آئے ہاں اس کوٹلی۔ ٹھیک۔ جی جی، کوٹلی کی ریئلٹی نال کافی۔ اچھا، تھوڑا انتظار کری دیو اتھے۔ جی جی، انتظار کر۔ بڑی مہربانی تساں نا، شکریہ۔ بہت شکریہ۔ تھینک یو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، تے اساں کی جیڑا نا بھائی ہوراں نال گپ شپ وی ہوئی ہے، تے انہاں جیڑا نا اپنا تعارف وی کرایا۔ تے اساں تساں کی جیڑا نا اے علاقے جیڑے نا اساں آئے آں تساں کی دسنے واسطے، جس نے وچ انہاں روڈاں نے جیڑا ناں گھندے نے وی اے روڈ ادھر جانی ہے، ادھر جانی ہے۔ تے بقایا اساں کی اے پتہ وی اے کوٹلی نا شہر ہے، تے او اس جگہ کی سردا آخنے ن۔ تے اے نکیال روڈ ہے، تے اک اس پاسے تے ہجیرہ تے عباس پور۔ جی ناظرین، تے اساں اسے پر ہی اینڈ کرساں، کیاں کہ اساں جیڑا تساں کی اس علاقے نی جیڑا نا اے پہچان وی کرائی ہے، اور تساں کی، اس ویلے ٹائم وی تقریباً 12، 1 نا، سورج ہے جیڑا او سدھا سرے پر پینا، جس نی وجہ توں علاقے جیڑے نہیں دسی رہے کچھ۔ اتھے تقریباً جیڑا نا شام 4، 5 بجے اچھو تاں اولا تساں کی جیڑا نا صحیح لوکیشن دسی۔ تے اسے نال ہی جیڑا نا اجازت چاہساں ابرار احمد اپنی نگری چینل توں۔ تمام تکنے سننے آلیاں کی خدا حافظ۔